لما كان عمري 16 سنة كان كل همها ماما أنا تزوجني تفرح فيها على قولة الكبار. أنا كان حلمي أني أدرس واشتغل وكون مرأة ناجحة. بابا كان سند لي بدراستي، بس ماما كانت بس بدها أنه تزوجني وكون ست بيت ناجحة بالنسبة لها. كملت دراستي وتخرجت واشتغلت بمكتب هندسي مثل ما كنت عم بحلم. بس لما صرت كبيرة بالنسبة لمجتمعنا السوري أنه كبيرة على الزواج، صارت ماما تقلي خلص لحد هون وبس، لازم توافقي. شو بو هلا هذا آخر عريس ظريف مهندس ومثلك وناجح وغني وحليوة. فأنا اضطريت أني أخضع ل ضغط ماما علي، ووافقت عليه رغم أني ما كنت مقتنعة بهي الطريقة بالزواج. وخطبنا، مضى أول شهر وثاني شهر وثالث شهر وأنا أحس ولا شي بالنسبة له وما حببته نهائيا، وقررت أني أفسخ الخطبة. بس هذا القرار كان كتير صعب علي لأنه أنا رجعت بكلمتي وتحديت ماما اللي هي ما بدها يعني أترك الخطبة، وقالت لي هددتني قالت لي إذا بتتركي خطيبك بدي بطل أحكي معك لمدة شهر. رغم أني ضايقت من هذا القرار، بس قلت أنه لا، هذا الشيء ممكن يأثر على حياتي، فأخذت قرار بأني أتركه ونوعا ما تحديت ماما، وفعلا بطلت تحكي معي. وأنا زعلت كتير إنه هي ما عم تتقبلني. طول هاي الفترة أنا حاول إنه أقنعها لحتى آخر شيء اقتنعت بالنهاية، وصار علاقتنا منيحة أنا وياها رغم هاي الفجوة اللي بيناتنا. شتاء. صيف. عتمة. ضوء. دائما الحياة عم تكون ببساطة هالتناقضات هي. لما قبل ما تفوت على الاجتماع بدقيقة بتوصلك رسالة إنه في مكان ما بالكرة الأرضية في مجزرة عم تصير، في أطفال ونساء عم تنتهك حقوقهم ببساطة كتير. بصير عندك تناقضات، فوت أو لا. الحياة رح تستمر، الاجتماعات رح تضل مستمرة، والمجازر كمان رح تضل مستمرة. هي بس عبارة عن قناعة. احنا منعيش على الامل، الامل بانه رح ينتهي الشتاء ورح يجي الصيف، الامل بانه رح ينتهي الليل ويجي النهار، الامل بانه رح يرحل الدكتاتور ويضل الشعب. فقر. غنى. حرب. سلام. Min farmor tilhører en af de sidste generationer af danskere, der er født i et traditionelt landbrug. Hun gik ud af skolen i 7. klasse, fordi at hendes familie ikke havde råd til at betale togbilletten til den næste by, hvor der var en skole, hvor hun kunne fortsætte. Hun gik alligevel ikke så meget i skole, sagde hun, for hun skulle hjælpe til på gården. Det var en gård, der lå ved en å, og der var køer og heste og katte og høns, og der skulle brygges øl og høstes og syltes og saltes og plantes, og alt det der skulle hun hjælpe til med. Når jeg kommer og besøger hende i hendes parcelhus med udsigt over marker og skove, hun bor stadigvæk på landet, så spørger hun altid, hvad er det, du laver? Jeg kan ikke hitte rundt i det, og det kan jeg godt forstå. Jeg har studeret det meste af mit liv i folkeskolen og 10. klasse og gymnasiet og universitetet og alle mulige kurser og kunstakademi. Når jeg besøger min farmor, så går vi altid ture. Og en gang vi gik en tur over markerne i juni, så sagde jeg, hvor er det dejligt, som fuglene synger. Og så sagde min farmor, det er også snart slut. Og jeg var helt sådan forundret, og så spurgte jeg hende, hvorfor er det slut? Og så sagde min farmor, jo, fordi efter Sankt Hans, så stopper fuglene med at synge. Du mangler vist noget viden.
في شهر يناير 2016 أنا نقلت على مدينة جوتنبرغ علشان أبدأ شغل جديد. شهر يناير مش سهل في السويد، ضلمة وسقعة واليوم قصير تقريبا. الدنيا بتضلم الساعة 3 العصر. أول لما نقلت كان جوايا حماس كتير وكنت مبسوطة عشان هبدأ شغل جديد، بس للأسف كان في فجوة فرضت نفسها عليا، لأني كنت وقتها في انتظار الأوراق الرسمية للإقامة، فحتى الشغل ما كنتش أقدر إني أروح عليه. أنا أتذكر كمان إني عييت وما كانش حتى عندي وقتها التأمين للعلاج. بس على الرغم من كل ده كنت لسه بقول الحمد لله، لأني كنت بسمع قصص كتيرة وقتها عن الآلاف اللي بيحاولوا إن هم يجوا على السويد، والرحلة عن طريق البحر، وآلاف الكيلومترات اللي كانوا بيقطعوها وبيمشوها عشان يوصلوا للسويد. استمرت الجاب تقريبا لمدة 3 شهور لحد ما وصلت أوراق إقامتي الرسمية. ساعتها بدأ الاستقرار، وبدأت أرجع تاني للحافز إني أشتغل. كان إحساس صعب إن الواحد يحس إنه معلق ما بين السماء والأرض. أنا حاليا معايا أوراقي، وحاليا عندي استقرار أكتر في إقامتي هنا، بس عمري ما هقدر أنسى الفترة اللي أول لما وصلت فيها على السويد. När jag var liten, jag spelade drake med min stora bror. Och vi spelade drake och vi hade jättekul för att vi har en tradition i vårt hemland, Afghanistan, som spelas och man tävlar och man vinner ett pris. Efter när jag lämnade landet, alltså mitt hemland, och flyttade till Iran, jag har inte spelat mer drake. Och jag var tvungen att lämna Iran och flytta till Turkiet för att jag kände mig inte trygg i Iran. Men jag flyttade efteråt till Grekland och jag flyttade till Sverige. Och då kände jag mig här trygg och jag kände mig som andra hemma. Jag spelade med en kompis och han frågade mig, kan du komma och spela? Jag frågade honom, vad ska vi spela? Han sa till mig att du kommer tycka om och du kommer bli jättenöjd när vi ska spela detta spel. Jag var okej, var ska vi gå? Han frågade mig, vi kan gå till Majorna. Det finns en stor bro och där vi kan spela draken. Vi byggde en drake och vi tagit upp den. Och den gick över den bron som heter Älvsborg. Och den gick över den. Och den dagen var bästa dagen för mig. För att den påminnade mig mitt hemland och jag kände mig jätteglad. Det var gappet för mig för att jag har inte spelat drake när jag lämnade mitt hemland Afghanistan, och när jag flyttade till Sverige då jag spelade och jag fick de känslorna tillbaka. اسمي خالد وأنا كتير بحب الفلافل، حتى رفقاتي بيسموني فلافل ليفر. من أول ما جيت على السويد وأنا بدور هيك خلال 3 سنين وأنا قاعد عم دور وين بدي لاقي محل فلافل أو مطعم فلافل بيشبه تماما طعمة الفلافل اللي بذاكرتي من الشام. وما كنت لاقي. حاولت أجرب، وكل مطعم يعني بسمع إنه عنده فلافل أو كابينة بشوفها بالشارع بشم منها ريحة قلي فلافل، بروح وبشتري وبجرب. لكن ولا مرة صادفت فلافل بتشبه الطعمة الموجودة أنا بذاكرتي أو مسيطرة على ذاكرتي. لحد السنة الماضية كنت ببرلين، فرفيقي سوري عزمني لناكل فلافل بزونانلي أو الشارع هلا عم بسموه الألمان شارع دمشق. قال لي في مطعم فلافل كثير ظريف، وفعلا رحنا كلياتنا كشلة رفقات هيك سوريين. فهون كانت الصدمة إنه كله كان يستطعم بالفلافل وإنه هي أطيب طعمة وفعلا بتشبه الطعمة الأوريجينال، لكن إلا أنا. فحسيت إنه الفلافل، طعمة الفلافل اللي بذاكرتي يعني هي illusion، يعني شيء وهمي أو حقيقة ما بعرف، لأنه أي فلافل دقتها
بعدين هون بالسويد أو خارج سوريا ما بتشبه الطعمة اللي بذاكرتي. وحسيت صار في فلافل جاب بحياتي، خايف يعني أنا أدركتها مع سندويشة الفلافل، يا خوفي تكون مع أشياء تانية، والخوف إني وقت أرجع على الشام بيوم من الأيام واطلب سندويشة فلافل ما بتكون طعمتها بتشبه الطعمة الموجودة بذاكرتي. Hela mitt liv har jag varit rebell, ända från ungdomsåren på 70-talet med vänsterrörelsen och vi skulle rädda hela världen och göra världsrevolution. När det inte fungerade över drömmarna om hipperörelsen och vi skulle bygga det nya samhället direkt, flytta ut på landet och leva i kollektiv. Och när de drömmarna gick i kras, att ur punkrörelsens känsla av meningslöshet och destruktivitet hitta ändå någonting kreativt i gatuteater mot kärnkraft och därifrån fortsätta det konstnärliga arbetet som hela tiden handlade om motstånd mot nyliberalismen, motstånd mot marknadskrafterna, motstånd mot det individualistiska människotänkandet. Ett försvar av mänsklig värdighet, mänskliga rättigheter, den lilla människan, inte minst barnen. Och åren gick och jag kämpade på och samhället förändrades och tiderna och helt plötsligt för så här 10 år sedan så upptäckte jag att jag hade blivit fienden. Jag menar, jag är vit, jag är man, västerlänning, heterosexuell, medelklass och dessutom medelålders. 6 fel av 6 möjliga kunde ju inte vara värre. Alltså, jag kände mig inte som fiende, men det var ju så jag blev behandlad. Först blev jag ju djupt förbannad och tyckte det här var ju orättvist. Men sen insåg jag att så här har det ju alltid varit. Människor har alltid stoppats in i fack som de inte själva har valt och blivit behandlade med fördomar. Det var bara att jag hade ju inte märkt någonting, för jag hade ju aldrig drabbats av det förut. بآخر 2014 أنا وصلت على السويد، وبهالفترة هاي بلشت تظهر كتير الفجوات بحياتنا. طبعا شيء طبيعي الإنسان يكون في فجوة بحياته، معظمنا في فجوة بين الشيء اللي بنفكر فيه واللي بنحلم فيه وبين الواقع اللي عايشينه. ولكن لما الواحد بيهاجر بيكون مهاجر بتكون الفجوة مزدوجة بين انك عم تبعد وعم تزيد الفجوة بينك وبين مجتمعك الأصلي وبين انك عم تحاول تتواصل وتندمج بالمجتمع الجديد. بهاي الفترة كان تربطني بس مع الواقع، مع الحياة ببلدي بسوريا، كان اني احكي مع بنتي كل يوم بالتليفون. كنت بلشت احس اكثر بالاشياء الجميله والذكريات الحلوه بسوريا، كنت انصح بنتي انه اطلعوا اذا كان الجو امن. صارت تحس انه انا كثير متعلق بهذا الشيء، يعني متعلق بالشغلات الحلوه بسوريا. ففاجئتني لما اجت بعد 2.5 سنين من معاناه من الانتظار للم الشمل، اجت لهون جايبت لي معها قنينه مي صغيره، قالت لي انا بدي اجيب لك هديه من سوريا. فحطيت صحن على البلكون وصرت جمع ميه المطر. قلت لها ايه؟ قالت لي هي هديتي، جايبت لك غيمة من سوريا.